صح. Yalla. Alors, on va continuer. Après, monsieur, toujours après l'analyse qualitative et quantitative, on a trouvé le pourcentage massique de chaque élément qui se trouve dans un composé. Alors, maintenant, on va trouver la formule moléculaire de ce composé. On ne peut pas directement trouver la formule moléculaire. Alors, qu'est-ce qu'il faut faire? Il faut trouver ce qu'on appelle la formule empirique. C'est quoi la formule empirique? C'est la formule la plus simple d'un composé. Alors, qu'est-ce qu'on doit faire et comment peut-on trouver la formule empirique? Puisqu'on a le pourcentage massique, alors c'est suffisant de faire le rapport pourcentage massique de chaque élément sur la masse molaire de chaque élément. Par exemple, si on a le pourcentage massique du carbone, c'est 66%, on a sur la masse molaire du carbone, c'est 12, c'est 5,5. De même pour l'hydrogène et pour l'oxygène. On obtient trois nombres, 5,5, 13 et 1,3125. Pour trouver la formule empirique, qu'est-ce qu'il faut faire? On divise ce nombre sur le nombre le plus petit. يعني هون on a 1,3125 هو le plus petit nombre. Alors on fait la division de 5,5 sur 1,3125, 13 sur 1,3125 et comme ça on trouve le nombre de chaque élément, le nombre d'atomes de chaque élément dans la formule empirique, pas dans la formule moléculaire. Alors, c'est 4, c'est 4H10O, entre parenthèses N. C'est quoi N? الان هو الانديس اللي احنا اخذناه كوما لحتى شفنا هيدي الفورمول امبيريك. الآن هو الفاكتور كوما صح؟ الان وي يعني تقريبا هو الفاكتور كوما اللي اخذته من الفورمول موليكولير. اذا بدي ارجع على الفورمول موليكولير لحتى وصلت للفورمول سام. الان peut-être égal à 1, 2, 3, ça dépend de données. فإذا استاذ pour trouver la formule empirique, y a-t-il un problème? Non. Non. جاد أستاذ بتقلك وورد فوتها بليز. ما عملت لها أنا قاعد ما بعرف. أوكي يلا. Oui. فإذا استاذ ou bien on peut travailler, on peut dire dans 100 grammes de ce composé, on peut trouver la masse de chaque élément. Ça est égal au pourcentage. بدكم بعمل لكم الكالكول اللي إلها. إذا أخذنا dans 100 grammes يا أستاذ، إذا قلنا مثلا dans 100 grammes من هيدا الكومبوزي، شو فينا نعمل بهالحالة؟ إذا جيت قلت أنا البورسنتاج de C لجيب الماس de carbone مثلا، c'est égal à la masse de carbone sur قديش الماس توتال؟ 100 grammes fois 100 بيطلع استاذ هو ذاته الماس للكربون هو ذاته البورسنتاج، يعني حيطلع قديش؟ 66 جرام، اكيد مش بورسون جرام. فعشان هيك نفس الرابور حيطلع معنا ميم نومبر. عشان ممكن تشوفوا طريقه الفورمول امبيريك الكالكول de deux manières. يمكن لكم supposons que la masse totale de ce composé est 100 grammes وبروح بجيب الماس لكل élément وبيشتغل ماس sur masse molaire. انتبهنا؟ Oui. يلا. فإذا écrivez ça. أستاذ نعم.
فيك ترجع تعيد آخر جملة قلتها عشان ما ركزت معك. وين؟ آخر جملة قلتها بدك تتذكر شو اخر جمله قلت. شو قلت اخر جمله؟ بلشنا نحن عم نطلع الماس إنه في للسي تاني كنت عم مانيير، تقول إنه الماس بتكون Oui. إنه في تنصيص. غير مانيير للفورمول إذا أمبيريك. Esthez, peut-être on peut trouver, yani dans certains livres, comment peut-on trouver la formule empirique? Bien, il y a deux méthodes. Ou bien on utilise le pourcentage et on divise le pourcentage sur la masse molaire, ou bien on dit supposons que la masse de ce composé, la masse du composé A مثلا اللي هو utilisé égale 100 grammes. بيشتغل كأنه الماس توتال هو 100 جرام إذا مش معطيني الماس توتال أكيد. فدون ce cas إذا أنا افترضت الماس توتال 100 جرام la masse de chaque élément راح يكون égal au pourcentage. فجايتكم الكالكول ليش؟ فكم ça بيطلع معنا même calcul, même rapport, même nombre, même formule empirique أكيد. بس إذا نحن طلعنا الماس للكربون والقش والأو بعدين كيف بنوصل للفورمول؟ نفس الشيء استاذ بتجيبي 1 دو كربون بيساوي ماس دو كربون sur masse molaire. بدل ما تقولي pourcentage du carbone sur masse molaire du carbone, tu as trouvé la masse. مش عنده relation N égale masse sur masse molaire. On applique cette relation masse dans le carbone à la يعني masse فينا molaire. بدل البورسنتاج نحط ماس عادية. Oui, c'est ça. وبعدين بنشتغل عادي. Très bien. Même travail, monsieur. أوكي. بس أنا أحسن ما تشوفوها شي محل إنه supposons la masse égale 100 جرام وتقولوا الأستاذ ما قالنا إياها. هيا أنا قلت لكم إياها. هيدي الطريقة أسهل دغري رابيدمون معنا البورسنتاج بنروح على الماس مولير بنعمل رابور بنلاقي الأرقام. Vous avez écrit إيه أنا خلصت. les autres. moi aussi خلصت monsieur. Très bien. مش الحال؟ Moi, oui. Et moi aussi. يلا. Donc, comment peut-on trouver la masse molaire alors d'après la formule empirique? On donne la masse molaire du composé, la masse molaire réelle, c'est 148. Alors, d'après la formule empirique, on peut dire que la masse molaire de la formule empirique trouvée, c'est 4 fois masse molaire de carbone, plus 10 fois masse molaire d'hydrogène, plus masse molaire d'oxygène, que l'on multiplié par 1. Ça doit être égal à la masse molaire de ce composé, c'est 148. On fait le calcul, on trouvait N, donc N égale 2. Alors, la formule moléculaire devient C4H10O multiplié par 2, donc c'est C8H20O2. هذا عنده problème بالformule moléculaire? Non, ça va. أستاذ بتقول لك نور بيدون إنه ما عندها إنترنت فما قادرة تفوت. اوكي ميرسي. يعني عندنا تالا وعندنا نور. Yeah.
رح نعمل ترواز ابليكاسيون استاذ على الاناليز كوانتيتاتيف بس لحتى نتذكرهم ولحتى يكون عندنا فكره كيف بنشتغل كالكول. خلصنا استاذ؟ يلا بس دقيقة. مش الحال. اوكي. وهيدي نور بيضون فاتت معنا. Application 1. On soumet à l'analyse de 2 mg d'un composé organique A dont la molécule est formée de carbone, d'hydrogène et d'oxygène. À la fin de la réaction, la masse du tube à potasse caustique augmente de 4,4 mg et celui à acide sulfurique de 2,4 mg. Identifiez qualitativement les éléments chimiques qui renferment le composé A. أستاذ البوتاس كوستيك هي ال KOH. Oui. يلا qui a une réponse? أول شيء بنعمل كومبوستيون و هلا استاذ انا هون بالريبونس وي ما حكون كاتب كل الاتاب. نعمل كومبوستيون on fait brûler le composé organique A كفي يا جاد. la masse du tube à potasse caustique augmente يعني في عنا ديوكسيد دو كربون Très bien. يعني في عنا كربون Bravo monsieur Chimie. بالكومبوزي. ميرسي. Deuxièmement. تاني بارتي قصدك؟ Oui. نحن معنى الماس Non, بعد la أس- première partie. Mais tu as parlé du carbone, بعد في الهيدروجين. مش حافظة هيدي تاعت أستاذ الهيدروجين. مش إذا بيصير عندي troublement de l'eau de chaux يعني عندي كربون؟ لا استاذ مش بس تروبلمون دو لو دو شو هي وحده هن ثلاثه او بكون في او دو شو او بيكون في هيدروكسيد دو صوديوم او هيدروكسيد دو بوتاسيوم وحده من الثلاثه. اذا عندي او دو شو بصير في تروبلمون وي بس بكل الاحوال الماس بده يزيد لماس اوغمونت. انتبهنا يا تانيا؟ Oui. بالنسبه للهيدروجين كمان on fait brûler le composé A puisque la masse de l'acide sulfurique augmente. Donc il y a de quoi H2O بيكون H2O. فإذا il y a de quoi d'hydrogène. هيدروجين. إيه بس أستاذ اللي قاله جاد هو كافي صح؟ ما هو حكى استاذ بس عن الكربون ما حكى عن الهيدروجين. ما هو قال بس يكون في كربون يعني في كربون.
لازم نحكي كمان عن الهيدروجين. فهمت. اوكي. اوكي مش الحل. وي اكيد اللي قاله جاد كافي بالنسبه للكربون، وهلا بالنسبه للهيدروجين. حدا عنده كيستيون اول بارتي؟ نو. Non. طيب. Déterminer la composition des éléments qui forment la molécule A. استاذ بدي اطلب منكم طلب، هي يمكن اول مره بعملها. رجاء ما تكتبوا هلا، اعملوا سكرين شوت بس اليوم مرقوا لي اياها، لانه الجمعه راح علينا حصه والثانيه والثلاثه راحوا تروا بيريود، فخلونا بس نعمل مثل كالكول اورال، فرجيكم كيف الكالكول بس بتكتبوهم بعدين في مجال. اوكي. يعني هيدي اول أوكي. مره يمكن بطلب منكم، بس استاذ لحق دوزيام سيكسيون لتكونوا باراليل معهم. يلا. Déterminer la composition pourcentage massique des éléments qui forment la molécule A. حدا يشتغلوا فيكم تشتغلوا، استاذ معكم 5 minutes. ما بدي اكيد انا، مش المهم انه كمان حل اكزرسيس او ابلكاسيون من دون ما انتم تجربوا تعملوا كالكول. كون انا ما فدتكم بشيء استاذ، بس ما نكتب تكتبوهم بعدين. خذوا وقت هلا pour essayer de faire la partie 2 de l'application 1. يلا. Pardon. أستاذ Oui. رح أطلع وأرجع أفوت لأنه راحت الإكرام من عندي. اوكي استاذ يلا. مش الحال يا رنا؟ بين. اوكي يلا. حدا عمل كالكول؟ أستاذ أنا عملته مونتالمون. مونتالمون. إنه بس قلت الطريقة يعني ما كتبت شيء. طيب خلينا نشوف حدا من الصبايا. انت مسيو شيمي بدنا نريح لك شوي المونتال اللي لك. صبايا بدي ريبونس. يلا أستاذ بس لنحل الهيدروجين. يلا.
Esther, qui a trouvé la masse ou le pourcentage massique du carbone? شو بكون اليوم؟ ما في نشاط اليوم، تعبانين شكلكم. كتير مش شوي. يعطيكم العافية، شو تعبكم أستاذ؟ قليت النوم. قليت النوم. إيه. ما تسهروا أستاذ، ناموا بكير. Yalla, je veux une réponse. Réponse. ورد. أستاذ ورد راح عند الإنترنت. لا يانا رجعت فتت مش الحال. أوكي. مي ورد. أستاذ أنا بعرف كيف بس ما حسبت الأرقام. طيب قولي لي كيف، أنا قبلان. أوكي. قايلين لنا إنه الماس du tube à potasse caustique augmente de 4,4 ملغ. صح. هيدي يعني هيدي الماس اللي كبرت هي إيجال masse du CO2. برافو. معني؟ Oui, oui, j'écoute. كفي ورد. إيجال masse du CO2. فنعمل رابور ستوكيومتريك بنجيب ال N لا C نرجع من الM كيف نجيب ونعمل الماس massique? pourcentage massique هي Comment على peut-on trouver la masse le nombre de moles de carbone? البورسنت هي الماس تاعت الكربون على الماس توتال للكومبوزي. مش البورسنتاج ماسيك استاذ، كيف بعمل؟ قلت لي بعمل كالكول ستوكيومتريك. عيا استاذ. ما نحن انه نحن جبنا عنا ال 4.4 هي augmenter البوتاس كوستيك. هيدي ايجال الماس للسي او 2. طيب اوكي بعدين عنا نحن سي نحن لانه عملنا كومبستيون سي بلس او 2 بتاعت السي او 2. اذا ورد من خلال هيدي الايكواسيون كان بدك من خلال الايكواسيون. هيدي من هيدي. Oui. فاذا استاذ regardez بالpartie 1. L'augmentation de la masse de potasse caustique indique la présence de CO2, c'est-à-dire il y a de carbone. L'augmentation de la masse de l'acide sulfurique indique la présence de H2O, c'est-à-dire il y a d'hydrogène. C'est la première partie. Deuxième partie pour le carbone. On a l'équation de formation de dioxyde de carbone C plus O2 donne CO2. La masse de CO2 est égale à la masse de l'augmentation de potasse caustique. فإذا هي 4,4 ملغ من الملغرام للغرام fois 10-3. Par suite, on peut trouver le nombre de moles de CO2. C'est égal à la masse de dioxyde de carbone sur la masse molaire, bien sûr, c'est donné. On trouve le nombre de moles. Après, d'après le rapport stoichiométrique, le nombre de moles de carbone sur 1 est égal au nombre de moles de CO2 sur 1, égal 10-4. Maintenant, on peut trouver la masse du carbone et on a la masse totale. On peut trouver le pourcentage massique du carbone. Question? Qui a une question? C'est facile. Ah, très bien. طيب يلا pour l'hydrogène. مين بيعطيني réponse? Oui. عند الرياكسيون H2 plus 1 sur 2 O2 بيعطينا H2O وال H2O الماس اللي إلها بتساوي الماس للأسيد سلفوريك 2,4 ملغ. يعني شو؟ مش بيساوي الماس للأسيد سلفوريك égal à l'augmentation de la masse. l'augmentation. أنا هيك قصدي. بعرف قصدك بس أنا عم بقول لك اكتبي لي أو قولي لي قصدك.
الماس augmenté للأسيد sulfurique 2,4 fois 10 exposant moins 3 grammes. وبس جيب الماس لل H2O بروح بجيب الماس لل H2 من الرابور ستوكيومتريك وبجيب البورسنتاج ماسيك لل H2O لل H2. هو للH وي للH للهيدروجين très bien. فإذا استاذ مثل ما قلت رفيقتكم هون جبت البورسنتاج ماسيك أنا الكربون 60%. Pour l'hydrogène, on a H2 plus demi-O2 donne H2O. La masse de H2O est égale à l'augmentation de la masse de H2SO4. Maintenant, la masse à H2O. On trouve le nombre de moles de H2O. Et par suite, d'après le rapport stoichiométrique, on trouve le nombre de moles de H2. Et maintenant, on trouve la masse de H2, ce nombre de moles de H2 fois masse molaire. C'est la masse de H2. Et par suite, on trouve le pourcentage massique de l'hydrogène. À la fin, il faut trouver le pourcentage massique de l'oxygène. C'est 100 moins la somme de pourcentages. 60 plus 13, c'est 73. Donc 100 moins 73, c'est 27%. واضح؟ واضح؟ واضح أستاذ. يلا. Application 2. L'analyse par la méthode de Geldahal d'un composé organique azoté A de masse 1. بس فيك ترجع شوي لصبرهم. ما قلت لكم اعملوا سكرين شوت استاذ. يلا هيدا الابلكيشن عملتوا سكرين شوت؟ ايه للأجوبة بس أول سؤال. يلا. مش الحال؟ مش الحال. هون. ايه هو مش الحال كنت أنا عم حلهم. يلا. وهيدا البارتي كمان مش الحال. Application 2. Yeah. Donc, l'analyse par la méthode de Geldahal d'un composé organique azoté A de masse 1,8 g libère le gaz ammoniaque qui est collecté. On a donc qui est collecté, yani qui est réagi ou qui est dosé dans 55 ml de solution d'acide nitrique de concentration molaire 0,5 mol par litre. Déterminer le pourcentage en masse d'azote dans le composé A. نحن اشتغلنا على الميثود de Geldahal. وقلنا معنى النمبر دو مول معنى الكونسنتراسيون de l'acide ومعنى الفوليوم يعني هيدا سي لو فوليوم على l'équivalence والغاز امونياك هو باز كانه هون عندي رياكسيون بين باز واسيد يعني النمبر دو مول لان H3 بيساوي النمبر دو مول للاسيد نيتريك اللي هو HNO3. واضح اللي عم بقوله استاذ؟ هيا أستاذ فيك تعيدها بعد مرة؟ يلا. نحن معنا الكونسنتراسيون والفوليوم لل HNO3. On peut trouver le nombre de moles de HNO3. Ça va? إيه. شو الرياكسيون؟ هي رياكسيون احنا شرحنا لكم اياها انه هو الامونياك NH3 dosé par l'acide nitrique يعني plus H3O plus pour donner NH4 plus H2O. Alors, pour trouver le nombre de moles de NH3, on travaille sur le point d'équivalence. Alors, هون هو ما قال لي équivalence بس المقصود فيها l'équivalence. يعني النمبر de moles لل NH3 égale nombre de moles لل H3O+. واضح لهون؟ كوا؟ أستاذ ال HNO3 هي كيف بتتقسم؟ ال NH3 استاذ هي اجت من الرياكسيون. لا HNO3. نعم. HNO3 كيف بدنا نستعملها؟ ال HNO3 هو اسيد يعني بتصير H plus و H3 او HNO3 plus H2O. بكتب لك اياه هون عشان افتكرها معينه. كيف بنكتب ال HCl هو H3O plus عندنا وي HNO3 هيدا اسيد نيتريك plus H2O يعني l'équation de dissociation dans l'eau بيعطينا هو اسيد فور بيعمل dissociation complète
بنحصل على H3 O plus NO3- ايون نيترات. اوكي. واكيد النومبر دو مول لل H3O plus قد النومبر دو مول لل HNO3. هيدي بتعرفوها. فاذا من خلال الرابور ستوكيومتريك كتبنا ال NH3 الايون امونياك بلس ال H3O plus هيدا الاسيد بيعطينا NH4 plus H2O. D'après le rapport stoichiométrique, on peut dire nombre de moles لل NH3 بيساوي النومبر دو مول لل H3O plus. واضحة؟ كوا؟ Oui. ايه واضحة. أنا ما عم بفهم نعم. شو يعني نحن معنا النمبر دو مول لل N إنه ال HNO3 مول. شو وي. خاصة بال NH3؟ ما استاذ رح رجعك على ميثود الجلدهال. يلا مش إنه بس يطلع عنا NH3 بالازوت بنعمل لها دوزاج بالاسيد. هيها قريها هون استاذ. فاذا ال NH3 اللي هو الايون امونياك اوكي عنده بروبريتي بازيك بنعمل له نوتراليزي، يعني بنعمل له رياكسيون مع مين؟ مع اسيد. على البوان ديكيفالونس يا ايا بنعمل كالكول ستوكيومتريك. هي انا كاتب لكم هيدي ما عندي مشكلة فيها، أنا قصدي عن ال HNO3. ما هو افترضي ما عندك HNO3 وعندك اسيد كلوريدريك اوكي. مش الاسيد كلوريدريك هو HCl بلس H2O. فعليا شو يعني اسيد كلوريدريك؟ يعني هو H3O بلس صح؟ ايه صح. والاسيد نيتريك هو HNO3. شو بيصير دون لو؟ يعني أنا معي الدوني لل HNO3 منها بجيب لل H3O+. وي ما هو نفسه هو اسيد. ما هو مش نحن قلنا الكونسنتراسيون للاسيد فور هي ذاتها الكونسنتراسيون ال H3O بلس او النومبر دو مول. ايه فهمت. مش الحال انتم يمكن ضيعتوا بين NO3 مو وبين NH3 ما بعرف. فاذا هيدا الاسيد نيتريك بنكتب له الايكواسيون دو ديسوسياسيون دون لو بيعطينا H3O بلس و NO3 مو. فمن خلال الرابور ستوكيومتريك on peut trouver le nombre de moles de NH3. طيب ال NH3 هي عبارة عن وحدة N و3 H. يعني إذا بدي أجيب النومبر دو مول لل N بال NH3 فيه النومبر دو مول de N sur 1 بيساوي النومبر دو مول لل NH3 sur 1. كمان هيدي شرحناها قبل. كيستيون قبل ما كفي. بس ما في داعي نحط هيديك الرياكسيون N2 بلس لا خلص ديريكت هونيك استاذ كنت عم فسر لكم اياها كيف بتصير عشان ما حدا أوكي. يستغرب كيف صارت. اوكي. هون واضحة؟ ايه هون واضحة. وأستاذ بالرياكسيون اللي فوق ضروري حط بلس H2O لأن بهيديك ما حطينا بلس H2O. حاطين اش لأن بلس. هي انا كتبت لك وحده فوقها استاذ مكتوبه هي ان اش 3 بلس اش بلس بيعطيني ان اش 4 بلس. قلت لكم كنتوا صف بكالوريا ما بتعرفوا انه مش فايتين بقصه الاسيد بيكون سو فورم دو اش 3 بلس دون لو. جات كتبت لكم اياها فوقها وقلت لكم لانه اسيد يعني اش 3 بلس. اوكي. انتبهنا يا تانيا؟ ايه مش الحال. فاذا استاذ صار في يجيب الماس للان هي النومبر دو مول للان فوا masse molaire de N هو 14 et par suite on peut trouver le pourcentage massique de N c'est masse de N sur masse totale. استاذ يلي لقيها شوي صعبه بده يرجع يراجع الاستيماسيون للازوت بس يقراهم هونيك اون ديتاي رح يعرف الابليكاسيون كيف استعملنا الارقام. واضح؟ ايه واضح. عملتوا سكرين شوت استاذ للابليكاسيون للريبونس؟ وي. طيب بالنسبه للابليكاسيون 3 اعملوا له سكرين شوت والمره الجايه بنحله استاذ بتكونوا اوريدي صرتوا كاتبينه عندكم على الدفتر. داكور.
يعطيكم ألف عافية أستاذ. وبون journée وبون week-end à lundi. Merci. Merci. De rien.